سلااوەرز گوتارۆ تەماشەوان هێژا بولتەنا دەمەژمێر شەشێ ئێوارە ژوارە پێشکەش بکەم و بڤێن و چەیم دەست بە بولتەناخوا بکەن. ئەندامێ دەستەیە سەرۆکاتیە ئەنجومەنە نیشتیمانیە کوردی لە سووریە سەمینارێک لەگەل ئەندامên نونەرەتیە ئستانبولê ya ئەنەکەسێ داخست. Şivan cizîrî endamên nûneretiya Enekesê li Stenbolê taybet ji arkera ragihand ku semînar li ser daxwaza Silêman Oso endamê desteya serokatiya Encumena Neştimaniya Kurdî li Sûriyê hate sazkirin. Weke Şivan cizîrî daya zanîn ku di semînarê de dawên pêşateyên siyasî yên Rojhilatê Çemê Feratê û danûstandinên Kurdî û civîna bereya aştî û azadiyê li gel Wezîrê Derveyê Rûsya Sergî Lavrov hatine gotûbêj kirin. Beriya çend rojan li ser daxwaza Wezareta Derveya Rûsyê şandeke bereya aştiyê û azadiyê seredana Moskoyê kir û li gel Sergî Lavrov, Wezîrê Derve û Mikhail Bogdanov cigirê Wezîrê Derveyê Rûsyê civiya bûn. Li ser vê mijarê zê berê xwe bidim birêz Eymen Beker nûçegihanê ragihandina Encumena Neştimaniya Kurdî li Sûriyê li bajarê Stenbolê bi awayekî zindî li gel me ye. Dem baş birêz Eymen em dixwazin tu bêhtir ji me re behsa semînarê bikî. Semînar çawa bi rêve çû mijarên û babatên ku hatine gengeşekirin çi bûn? Belê destpêkê spasya dikim ji bo amadebûna me bo kanala Arkê. Spas bûkeş. Bi rastî ev semînar serdaxwaziya ofîsa Encumanê ya li Tirkî Stenbolê wekî hûn zanin tedî şandekê desteya serokatiya Enekesê bi rêwê li Moskov bi rastî û piştî zêvirana wê Stenbolê ji bo bizêvire Qamişlo me wekî ofîs xwest bi rastî em semînarekê çêkin û mamoste hazir bikin lê mamoste Silêman Oso ka ji mir zelal bike û qiya bike naveroka ew babetê wan li gel Rûsa çi bi rastî ser mijarê danûstena Kurdî ka Çi bû navarok çi bû wekû ku Silêman Oso behs semînar amade kir bejdariya nûnerê Enekesê ê li Tirkî û gelek kesên akademîn û kesên serxwe hazir bûn amade bûn. Bi rastî semînarekî gelekî xweş bû gelek babetê dihat danûstankirin yek jî wekî me gotî danûstana Kurdî ka giya çi astê xalê hevbeş yan bêjin xalê nakokî çinin bo çeheyana dereng mayê me pirsî ka şandawe bo Moskowê yani ka naverokeyê çi çi tişt hebû bi rastî gor mamoste xuya rastî gotê danûstana me wekî hûn zanin destpêkê serperestiya Fransî bû piştî hingê bû bi serperestiya Amerîkî gor dibêjin gelek cewekî em bêjin aramî hebû di navbera me û em ser gelek xalagihanin hevbeşiyê bes wekî hûn zanin danûstendin dem jêr divêtin û gelek xalê hene gelek bawra di wek em bêjin di bawerê çi ê zanistî bin hinek xalê hene lejgerî hinek xalê hene siyasî dixwazin hemî tiştê xwe xal bi xal bi rêve bibin. Gor mamoste zelal kir ji me jî got yanî gelek tiştî erênî heye û hîn di danûstenê xwe berdewam in û hêviya me jî ev danûstendin bike serî bi rastî ji ber milletê me gelekî hostiyayê û bêzar bûye ji ev deringbûn jî û ev em bêjin neyekbûna Kurdî jî em jî gelek hawildanê xwe dikin em yani bileztirîn dem em bikin vî tiştî. Bi rastî gelek kesnî hebûn pirsyar kirin ketin gelek bawera de hinek ji wan kesal jî ez karim bêjim pirs kirin ka piştî hûn ev rûniştê we bi hev re û piştiyê bi mehekê jî em bêjin we ragihand wekî em bêjin sengera aştî û azadiyê û teyalilget û hinek partiyê din li gel we ka me dixwest nas bikira ev bo çi bû armancî çi bû nas bû çi bû yanî çi bend bû bi rastî mamoste gelek tişt doxuya kirin got ev ji berê têkeliyê me li gel teyalilget heye û ev partiyê din jî me xwest wek ke Sûrî û Erebistan wan em bi yek helwest
ام دجي افريجي ما اساترا واستم راستي ودنجي خبكن يجي وما حميل قال هب جيب باش داربن ددفرا وكردي ودفرا عربي باشا برز أيمن نارينا برپرسن بله، روسی نارينا برپرسن روسی ج سردان ضوئية أنيا أشتي وآزادية جبو موسكو وكو كو برز أوسو ج ورا شورفكريا نارينا وان چبون براستي وكنا ريناوان جي روسا جي تخصن بري بشم بي شاندي بلكي وزانياري لسر هي شاندك مسدي و بارتيك دنچو بناوي قدر جميل آماده بو گور خانه کرن جی روسا جي تخصن كا بزانن كا سنگرا اشتی و آزادی که بهتر جنیزیک ناس بکن دخواستم تکراری خیلی کلمه خوش بکن راستی که بهتر او ناس بکرن پرسنی کرن جی گور ما مستزلال کرن دخواستن یعنی گور هزراوان دخواستن بهتر یعنی ام بیجن انجمانیان که اف سنگری آشتی و آزادی بهتر نزیکی هلویستی روسا بنه امریکی بون هنک آخفت نيوان ديجي أمريكا أبو مثلا دوتن يعني أمريكي داخل زي برشكنا سوريا وأمجي ديجي في برشكنية بور ما مستعزلات كرجي يعني أمن القلبي بوتشونين أم سوري برشبكن وهزري أمريكا جناو صحيح جدستك أمريكا كتي سوري جديد هرتم دبيجي يكبونا خاكا سوري وأمجي كوك كسنجرا عاشتي أمجي قلبي هلوستينن وانجي گور خیا کرد و گله کی کیف خوش بون جویر آگهانا سنگرا آشتی و آزادی براستی و گله تشنی دنجی خالن دنجی دانس هف کرن بس برانیا چاوا ده سمینار ده برز ایمن پیوندی خالق الوی بله ده سمینار ده چاوا بحثا لوگارا کردی و پیشاتین ضوی ین دانستاندنی کردی هاتا کرن بله براستی یک جوی خالی بون از جوان کسیا بون مپرس کرج مامستا سلیمان سروی پرسی مامستا وگل لک دیش کر متخصت زودتر جبا وگل خال به هفته مسندن کر مگوتی یک گور هون رادکینن هون لسر پایمانگا دو که یکن یک خالی و خالی لشگری ودوي خالق بندك جبنتي ولا شكري وقتبو تكلبونا هزين بيشمرجي روج اللي قال هزيه بقي وهي كانو هفش افا بكن ونا بكنو دي نسر قور ما مستا ديار كرغو راستي اف خال ادم هي خاله مهشتي نها مهشتي ددمك بيج دورا انا كاب بيتر ام السر خالي ام خازن هلویستی سیاسی مچار سر کریم دخوازن آبوریج چهارسه بکن مثلا پشتین که زانستی تعلیمی و سر اف کسانی هاتن گردین ام دخوازن روشوانجی دیار بکن که جبر حیانا تماموجی در روشوان دهیه ام دخوازن روشوان ناس بکن و دیار بکن و بزیر ناف خیزانی خواه يعني خالا لشگری و بمین دومهی که ام خازم وانا بینگاویان خال ام چارا سر بکن لشگری و بمین دومهی آلش دنا برآمد هگر برز ایمن بکر نوچگانه راگاندنا انجمن اجتماعی کردی لباجار استانبول گلک سپاس جبو بشتر بوناته پشتی کو مالباتا کرد بانگا آلیکاریه ده ریا کانالا آرکره گروبون شاندک جه انجمن اجتماعی کردی لسوريا سردانا مالباطي كر مالباطا لزگین محمد كل باكور كردستان دمينن بانگا آلیکاری کربون هشت کو انجمن اجتماعی کردی انکسه سردانا مالباطي بکه شاندا انکسه به سرکاتی علی ابراهیم سرک انجمن خوجهی یعقوبانه هروها هر دو اندام انجمن علی تمه و حنان عباس بو هروها به بجداری اندام پولیتبوریا پدکسه فرهاد شهین و اندام کمیته ناوندی یا همان پارتی شاهین احمد بو مالبات خلک باجار قامشلو روجاوی کردستانیه و پنبری باکور کردستانی بونه لسرف سردانی علی ابراهیم سروک انجمن خوجهی یا انجمن اجتماعی کردی لباجار کوبانه داخوانیک تایبت دا آرکته ده بحثا مبست و آرمانجا سردانی دکه
اما گوشاندکی انجمن اجتماعی کردی یا کوبانی لسر بانگوازی وی جامعی کو حوجه بو آلیکاری بو ما وکو ارککی خود دید کام وار دستی آلیکاری بو دریج بکن ما دکانم بو چیز دستی مواره وکو انجمن خوجه یا کوبانی نورفا هم دستی آلیکاری بو دریج بکن هر وها به آلیکاریا حوال می سرکردایتی که فرهاد شهین و که شهین احمد اوجی مراعات و انجمن خوجه یا کوبانی وکو ارککی خواه مدیدیتی یعنی نه تنین لکوبانی ارکی ماهی دبی ام لهمی کردین کل هر درکی حوجه بن ام الوان خودی درکی بله تماشاوان هجا لسر و سردانه می برای خوب بدن میوانی خواب برز حنان عباس اندام انجمن خوجه یا انا کسی لباجار اورفای لگلمنه دم باش برز حنان ام دخوازن تو بهتر جمارا بحثا و سردانه تجمارا بکی مبست تو آرمان جه و سردانه هون وکو شانده که انا کسی مبست جه و سردانه جبو مالباطا لزگین محمد چبو سپاس بوا و جبو تماشاوان آرک نامسته اما تشتی کو لازگین محمد او بانگا خود درخسته بو بانگا خود جکره و انجمان اجتماعی کردی اما امشاندک جه انجمان اجتماعی کردی خوجه کوبانی لعرفای هیرو مسترداری وانا کرم چون زیارت وانا کر ام جبو بانگا و چون ام چون سر روشاوي بنيرن كواش روشاوي شاوي وضعوي شاوي ام شون الجاموي وضع المرا شرح كر ام جيبو بانغوي ام شون كا خواستاكوي وكام تشكانو بجبوي بيكون ورن باشه و جنیزیک و روشا مالبات شوپاندیه ام دخوازن تو جمع و تماشاوان را وگویزی روشا مالبات چاوا بو والله ما مستر راستي روش قلك خرابو روشا وانا ابوري روشا وانا كعربي دبي صحي او تندرستي يعني مو زانن انه با كسانا سه زاروكا فهبو 2 سالان برای شغل 3 سالان برای خدانا اوروبا ونتيجه ضربه نتيجه فقر ومنحاره سوري مش زانن اللي هر سه زاروكا ويجي تشبون دا افيدا فتسيبونها او مير شخصال مال مابو او جن صابو نجي خاقي رش بو لعرضه بو وكشكاكا والجاموي بو وكيراكا بو يعني روشاوي مادي روشا تندرستي قال لك خرابو يعني بطيبات روشا لازقين چاوا ام دخوازن تو بهتر جمره بحث بکی روشا تندرستی نهاد چه آسیده والله ما مستر روشاوي صحي وعلاج ملاجئ خدمات درمان مرمانه وددني كي دكتور معالجه ويتكن يعني روشاوي نورمال اللي بيتر روشاوي خراب روشاوي ابوري بو باعتبار اويرا دخانين انا وخاني جيب كريبون وشغله 4 5 مهام بيا يعني كريا خوشي ندايا وانا كي وضع روشا مال خراب ايكو ما كانوا بو دست مهات ما كانوا بو يردميه بيرا بكره يعني ما كرياوي كو ماي ما بو خايكو تشكري ماي اما كريا تابدن وما كرياوي صالح كشبير جرا كردا دم بو خيا من راستي واجي ام دبن واجبك انسانيه وواجبك اخلاقيه خلق ما كسمه تكمن بيتنگاي دبي ام جرا بي علي قريب كن باشه هنا نشترگری عملیات جرا چه بکن یا نه والله ما مستوي نها بيتر جرا نا عمليات او بيتر علاج دخه او عمليات نها نابش بر نصابيا شكر في الرهي حتى شكر ودا نكذب وضعوي تندرستي پیشتانه و اگر کو شکر وجی دا که دبه کو رشبونا نگیوی هنه کی جبر شکر بیجی یعنی تا عملیات بلست تشتك جيران ها گرگ نابل یا روشا خو هنه کی گلک خراب باشه كاكي حنان دمكو خلق هاورا خوا دگهینن و یانجی بانگا خوا دگهینن رخصن مافی مروفان حتی چه آسته انا کسی خوا دگهینه وان مالباطان و لگور کارین و شیانین خوا آلیکاریان جوان را پیشکش دکن اون چاوا به هاورا خلقی و دچن ما مستا چه کسمه کو امکان بن کسمه سورالی بن کسمه ولات ما کسمه کرد بن چه کسن اگر بانگا خو آلیکاری خو بکی انجمن اجتماعی کردی اگر چه دست موره امکان بکنن او تشتی کو امکان بن اموی آلیکاری دکن و یعنی ای مجی ونزانن یعنی گور طاقات نه مهنه امجی نولات مزنن و نه اقتصادی مزن ابوری دست مدهنه لکاری که ام دکن او کاری ما گور طاقات ما گور چی دست مدهنه لتشتر موره اما بچتانا بردوان تدادم بله گلکس پاس برز حنان عباس اندام انجمن خوجهی یا انا کسی ج باجار اورفا تلگلمبو گلکس پاس جبو بشتر بوناته
دەورەیەکە رووسی ji 6 ئۆتۆمبیلên leşkerî pêkdihat derbasî gundewarê bajarê Dêrkê yê Rojavayê Kurdistanê bû. Nûçegihanê Arkê Ehmed Sofî ragihand ku îro demijmêr 12 Nîvro dewreyeka Rûsî ku di pêşiya dewriyê de ئۆتۆمبیلên Qesedê hebûn derbasî nava gundê Qeserdîbê ku dikeve Bakur bajarê Dêrkê bûn û ev dîmen jî yên wê dewriyê ne. کچک روجاوای کردستان پولک خواندنه ل ترکیه و کریه گلستان مصطفی خوندوانک کرد خواجی زاروک 6 سالیه پول ششانه آمادهیه و خلق باجار دیرکی روجاوای کردستانیه ل باجار استانبول دمینه به کارین کسیاتی پولک خواندنه ج زاروکن تاخیره و کریه به شوای کینو به لیستوکان زاروکان فری خواندنه دکه. به هاتنا ورزنو یه خواندن پیاده دست به راکرنا دبستانان کریه. جدرن خوجای جگونده کلیلک یه سر به باجار کوبانی روجاوای کردستان تایبت جه آرکر راگاندن که دو ده یکمین روژا خواندن ده پیاده دبستانا گونده کلیلک راکرن تویکو گوندیان جه دبستانا جخورا کریبون لیدی ساجی پیاده او بریار دا و راکرنا دبستانه بو جه نارازیبونا گوندیان که خواندوان بچوک نچار دبن جه گنده کلیلک برای خواب بدن گنده کور بینکار تا کو خواندن خواه بردوام بکن. روزی مکتبی مجی راد کن نخوازن زاری مجی خواندن بکنه نه خواندن کرمانجی نه عربی زاری مجی گیهورن هزار جی نورن هر نه کوپنگاره جی برد دوره 2 کیلومتر از دوره زاری مجی گی چی کن صفیه که و دیانن هزار جی ورگا دکنه جی بی مکتبی مجی راد کنه مکتبی حجم عرضی کردی یعنی نه سروانجی سر میم 4 میلیون کردی هزار تین مکتبی مجی راد کن. بله تماشاوان هجا لسر مجارا پروسه خواندن و چوانیا برای وچونا و لحریما کوبانه باجار و گندوار و از برای خوب بدن میوانی خواه برز علی شیخ و برازی اندام سندیکای ماموستین کردستان سوریه دم باش برز علی دست بکده ام دخوازن تجمع بحثا روشا خواندن چاوا برای وچ دچه پروسه خواندن لحریما کوبانه چاوا برای وچ دچه آسه و قناغه دایه ایوارا باش به و تماشاگان آرکی باش به براستی گلک خال و ارسیار هنه دبی ام جخواه بپرسن دبی بسر وی روشا خواندنی یکمین خال شروجا خواندنی لروج آوای کردستانی بری وازاروکان به کدایه یعنی گلک ریبازین جور به جور لروج آوای کردستانی هنه او شاگردانا او کتابیانا چه سوده جوا باورنامه خواه وردگرن او یک بله سیستمی خواندنی که ایرو تی خواندن نه سیستمی که نیو دولتی کس باوری خواه به باورنامه وانا ناکه نش آلی خواندن دا و نش آلی کار دا گلک پروبلم دنجی هنه وکی کسی که با کتابیان بخواندن دادن او مکتب هانه دبستانی که هنه لروج آوای کردستانی چه ام ببیجن لدورا کوبانی به چه لدور دنبن گلک پروبلم همه هنه حتی آنها نهاتنا چاره سرکرین و بر سیستم وانا پروبلم وکی چنه برز علی پروبلم آستانگی پرزگریک وکی چنه و اوی کوت بحث دکی یعنی یک شوانا افری باز ایرو تینا خواندن لدبستان روش آوا
ریبازنی نی نف دولتی نه کسک باوریا خب باورنامه وانا ناکه او تشتکی گلکی گرینگه و بالا مران دکشینه دبی مریل سر بسکنه و که چاوا اف چیروک و چاره سر ببه چاوا امه بری خواه به سیستم و ریبازه که درستن جبو اف قطابی مجی بسر کبن و بین قبول کرن ده مکتب یعنی دولت و طرف دندا و جعالی کارداجی ورنه قبول کرن. بله. افتشتی هانه ریبازی که لروش آواتین خواندن ریبازی کس نه پسپور دانینه ریبازنی ده سکبی بواریا خاناکه آستوانا گلکی نزمن آستوانا اید زانستی گلکی نزمن لگور دفرکی هاتیه چه کرن ام ببیجن به عربی به منطقه که یعنی نه گور ولاتکی هاتیه چه کرن گور ملتکی هاتیه چه کرن حساب او مسائل هانی نیف دولتی کرنه اف مسائلنا گشکی دبی مری باشه برز علی تبحثا یک جوان صدامان کرد تقول کسی نه پسپور لشونا کسی پسپور ده هاتن داین قالوا کسی پسپور مانه یعنی امکارم بیجن صدامن کو او یک او دیار ده او ظاهره درکتیه چیه کو کسی نه پسپور لشونا کسی پسپور ده تینه داین نه از نبیجم که لشونا وانجی وقتا گوتی جبکو شونوان يعني هاي مينا جبار او كسي جبتري خلقي هاني بسبور لدرفاي ولاتن جباركو جهوان تنبو لروش آبان لدرفاي ولاتن لي يعني آسا اويكو اوجي برسيارك قالكي جرينجا آسا اويكو اف شاگرتانا بخاندن ددن جي ام ببيجن پولي يكيدا تا پولي دانزدان تا خواندنگه کینه اوی وانا خواندن ددن آستوانا چیه گلو کارند بکار خواه دفاع واران دا رابن ده همو کوچین خواندن دا رابن یا نکارن رابن کانون سودگی بگه نوا قطابیان و شاگرتان یا نکارن پیگینن او نیرین هانه دفری گلو آلی وانا دکه که ده قطابی خواه بوی رنگ هانی هلبجارتی پرورده بکن یا نا کسی که آن حال روش آوامایی کسی نی پسپورن یعنی بلکه سدید چندک جوانا پسپور بن لی اب جمارجی تیره خواند قطابی و شاگردین خلق روش آوان ناکه همو آستین وانا دام بوج پول یکم و تا پولی دانستان باشه برز علی وکو کود دیمان دجی دیار دبن وینا و ویدو نهال سر اکران آرکنه پیاده دبستانک لگند کلیلک یه سر به کوبانی و راکریه کو او گند 12 مالبات تدهنه و خلق وی گندی گلیو گازنان دکن هون وی که چاوا دنرخینن از بخاطر يعني بهر حال السودان ناقرج اف مكتبه كو ايرود هاتنا تيك انينو اف ريباتي كو هاتيه ايرود تي خان بن هر وكي هذا يعني هر خود بناد فيري خاندني كردي دبن جي بيتر فيري تشدبن يعني دفي سردما كو ام تعداد دجين ام بیشن همه ده 1013 تا روزا ایرو چکو تابیه ده روز آوای کردستان خاکریه مو استن مکتب دا هاو دزانن خواندنا کردی بلکه یعنی دواره دندا جی گلکی قلسن یعنی اواجی یعنی جی حیراندنه یعنی لجم خلقی ما و لجم قطابی ما که کاد چه جدابون دنیلا امجن پول پینجان یعنی ایچاران و ایدانستان ده هیا بله چه زانیاری که بالا تدکشین دنیل بروان ده هنه باشه جبر که ام ببیجن
کسێکی هانی پەروەردە و پسپۆر و لەسەر ڤیواری سەکنەیە لە ڕۆژئاوا نینە ji ber ew nîrên hane teng û guhîştin xelk زۆربەی خەلکێ wê pispor bi taybetî derkevne dervan. باشه برێز علی دە دەستپێکا ئاخفتنا خۆدا تەژی بەحسا vêyekê kir te got çend corên rêbazên xwendinê li Rojavayê Kurdistanê hene. Egeran behsa beşê dibin destê peyedê de bikin Rojavayê Kurdistanê îro sê rêbaz têne xwendin û fêrkirin rêbaza peyedê û ya rejîmê û rêbazek li hin deveran yê netewniya girtê têne fêrkirin û xwendin. Ew yek wê çi derencaman bi xwe re bîne wê çawa bandorê li ser çarenivîs û pêşeroja xwendekaran bike. Rêbazên rejîmê ta roja îro tedî ji ber ku ev şerê ku berdewam dibe ev çend salên borî ne divê astahane berî ev problema di Sûriye. Yani astawana nêvdewletî baweriya dewletan newekî berê bi bawername Sûrî tê. Eva yek. Warê didiyan baş e wextê ku nihal em dibêjin devera deverê erebî wek Cerablusê û Tabqayê û Reqayê û Dêrezorê ku rêbaza UNICEF tê xwandin. Ev rêbaza UNICEF rêbazekî nêvdewletî ye, rêbazekî xelkê baweriya xwe pê dike, rêbazekî li ser bingehekî û bingeh û sîstemekî zanyarî hatiye çêkirin. Wek nimûne Xelkê Xelîc û Rojavayê mixabin ew başûrê Kurdistan û xelkê Xelîc ew rêbazên hanê ê nêvdewletî tînin û werdigerîne zimanê xwe û xelkê xwe qutabiyê xwe pê perwerde dikin. Ew ê hanê herî hêjaya gelekî bilind e di cîhanê de dibe li ser vî awayî bata karkirin ji bo rojava û ji bo ev qutabiyê me. Belê dawîn pirsiyar divê çi were kirin heta ku proseya xwendinê pêş bikeve li Rojavayê Kurdistanê. Ji bo ku proseya xwendinê li Rojava pêş bikeve dibe em tiştê berê ji ber li ser bingehekî sist û hatibûne avakirin dibe ew bingehana bêne rûxandin û bingehê nibêne avakirin li ser bingehê zanistî û li ser bingehê pisporî ku di asta nêvdewletî da em di vîwarî da meşgûl bibin û projeyê xwe rêbaz derîn zimanê xwe divê em jî li ser projeyê kar bikin û ji bo ku asta me jî astekî nêvdewletî bê diwarê xwendinê da ku em jî pêşeroja va di şagirdên xwe em bê em misoger bikin di pêşerojê da ku em ji pêşeroja wan netirsin û xelkê wana em bibêjin bav û dê wana û çi xelkê me li Rojava bê bi dilrehetî yani li mala xwe razên ji bo ev xwendinê tarokê. Birêz Elî Şêxo Berazî mamoste û endamê sendîkaya mamosteyên Kurdistan Sûriya gelek spas ji bo beşdarbûna te. Jêderên taybet ji arker eşkere kirin ku li Rojavayê Kurdistanê kadreyên PKK li hindek cihan gujmeyên $3,000 Amerîkî ku dike bêhtir ji 6 milyon lêreyên Sûrî li ser Kurdên Rojavayê Kurdistanê sepandine. Acên ji aliyê kadroyên Qandîlve li ser Kurdên Rojavayê Kurdistanê têne sepandin berê sermilê Kurdên Rojavayê Kurdistanê giran kiriye û êdî kadroyên Qandîl bûne hevpar lêgel Kurdên Rojava û rêjeya firotinê dûkanan tê hesabkirin û li gorî firotinê bac ku navlêkirina alîkarî tê nafarskirin. Jêderên taybet ji arkera ragihandin ku ev bûye demeke dirêje û kadroyên Qandîl li bajarên Rojavayê Kurdistanê li ser dûkan û mal û seraf û pêşangehên otomobîlan digarin û dibên navê alîkariyan de bacê ji xelkê werdigirin. Ast gihiştiye wê çendê ku rêjeya alîkariyan digihe bêhtir ji heftê li ser sedî ji qazanca firotinê dûkanan û cihên bazirganî.
کادروێن قەندیلێن خەلک کوردستانە تورکیا کارمەندێن پێدێل گەلوان لەسەر دوکان و ماڵ و سەراف و پێشانگەهێن ئۆتۆمۆبیلان دەگەڕن و جهێنک و کار و داهاتاوان باشە نیشانێک کادروێ قەندیل دەدەن کادروێن قەندیل بێ کەیفا خۆباجان لەسەر خەلکێ فەرز دەکەن وەکە ژەدەرن تایبەت ژارکێرە دەدەنە خویاکردن و خەلکێ باژارن کوردستانە سووریێ دەبێژن ئەگەر ئەم ئالیکاریان نەدەن کادروێن قەندیل وی دەمی مەترسیە لەسەر ژیان و زارۆک و مال و ملکێوان دروست دەکەن هەروەها ژەدەرن تایبەت جارکێرەدانە خویاکردن و کادروێن قەندیل ژە خۆدانێ دوکانانڕە دەبێژن و ئەڤ ئالیکاری لە هەمبەر پاراستنە وانە ژبەر کادروێن قەندیل کوردن ڕۆژاوای کوردستانێ دەپارێزن کادروێن قەندیل دەما دەخوازە ئالیکاریان ژێ وڵاتیان ڕۆژاوای کوردستانێ دەکەن بە زمانێ گەف خواردنێ لەگەڵوان دەئاخڤن بەتەنێ بژاردەیە دانە ئالیکاریان لە پێشیا وڵاتیانە ژبەر لەگەڵ نەڕازیبوونێ گەف و مەترسی لەسەر ژیاناوان هەیە هەروەها ژێدەران ژارکێرە تەکەسکردن و لە هەندێک جەه گوژمێ $3,000 ئەمریکی کو دەکەی بهتر جە 6 ملیۆن لەیرەیەن سووری لەسەر کوردن ڕۆژاوای کوردستانێ تێنا فەرزکردن و بە تایبەتی ئەو جهێن و تەبگەرە کارێنوان باشە لە سەرێ مژارە زێبەرێ خۆ بدەن باژارێ قامشلۆ لە جەم وڵاتی کورد کادار خەلیل کوبخۆژی دوکاندارە دەم باش کێکێ کادار بهانەیە پەکێکێ حجەتە پەکێکێ چییە کو دەما و وان پەرەیان لە سەر وڵاتیان دەسەپینە و فەرز دەکە کێکێ کادار ئەگەر تو دەنگی متکیازێ جارێکدن پرساخوا دووبارە بکەم حجەت بهانەیە پەکێکێ چییە دەما و وان پەرەیان پەرەیان زێدە بە دولاران لە سەر وڵاتیان دەسەپینە فەرز دەکە تبلولو دەنگێ متێتە بەلێ دەنگێتە نەهاتێ باش بەلێ باش برا تشكي ايجابي حيانها اف بارتياها ابري خستناغو نابخو كريري خستن ونابخو كريه بابي بيخلكي او بخوا بوتشينو ومحمد زانغو بوتشينو وهاتنا وينا بيخلكي بمتون هاتنا تشكي ايجابي خلكير نكرنا حياه بدقي نبس مرسلا جبايه وضرايب وتشليحات خلكي دكن اتاواتها فردك سر خلكي دوبو تشيروكك القامشلو تشيبوي واهلي قامشلو بري اهلي قامشلو حيوان جاهيه محارم القطه $7 جي خستن ندى دورا 24 ساعة نزاد 12 ساعة خستن هندري حبسيده وبسد حزار رجاء وبما تشكرنا دستا مربي واهلي وي تدخل كرنا $5 دان هياغو وي درخصني ميشن دري حبسي او دكاندار بو او جي بازرگان بو بري خلكي قامش له حيوان جي هي او بخوا بازرگان بو او جي دن قالكي مغبش بله كاكي كادار او كاسي كنت بحث دكي دكاندار بو بازرگان بو او جي كاكي كادار تبحثا بوياركي كرتا قد دوه لقامشلو كسك هاتا قرتن جبركو $7 نكاري بو بدا يانجي رد كربو كو وان بريان بدي ام دخوازن تجمرة بهتر بحثا فيا كي بكي يعني او يك كي بو نها هاتيه بردان يانا تيارة پيوندي هاتيه برين نظام افكاري من اگر جارا کدن پیوندی پیرا بکن که کادار نها دنگی متیتا اگر دنگی متیتا تتکاری بردوان بکی تو بحثا و بياري تجمرة بكي دوه لقام مش لتا بحثا ويا كده كرتا تقول
کو هاتن دکاندارک بازرگانک گرتن جبر کو $700 ندابو که کادار دیاره پیوندی پیر هاتیه برین همه جارک دن هول بدن کو پیوندی به تراگری بدن دا کان بزار بن کو اف پروسه کود و دما داویه ده لروجاوای کورسان نخاسم لقامش لو درکتیه کو برپرسن پگکه ین لج بشین دنی روجاوای کورسان پرین زیده لسر ولاتیان دسپینن وکنها که کادار بحث کریه کو نمونه که یعنی $700 لسر ولاتیه کی هاتیه سپاندن او جی دکاندار بازرگانه جبر کو رد کریه رفض کریه کو وان پریان بده چکدارن هاتیه او گرتنه و به زوره پشتی کو دانوستاندنان مالبات دانوستاندن به وان برپرسان رای کریه او یک هاتیه سربست بردان تویو اکیجی $500 امریکی دانه برپرسن پککه وکو کو تگوتن به دلاران ایدی پرایان دسپینن به دلاران یعنی بریا دمکه به پرین لیرین سوری بو لینها به دلاران پرا دسپینن وکو کو جدره که طایبت جه مرا جی گوتیه کو لهن جهان $3,000 امریکی لسر بازرگانان خودین دکانان هاتیه سپاندن بله هفکاری مدبیجن کادار پیوندی به که کادار هاتیه گریدان که کادار تو کاری بردوام بکی بله دوره مخالفاتی گل خلقه دخن و جیبای و ضرایبه گوش خلقه دستینن یکی خودی عربوک $3 $5,000 مخالفه دخن چه و دوره اما بکنه کوی بس ما فهم کرن بزن يعني تشكي ايجابي نكرنش بي خلقيره تشكي ايجابي ابري خصناش خلقير نكريا ابد تشليح واتا بي بسر خلقير نكرنا اشتنقايه بي بش خلقير چه نكرنا اجاسي تنقا بي بچه نكرنا بريارن درن تين چوت دن ودخوازن کو ملت مجبر بربه خودي انا در خوشك ببد هندري باجر دوي خلق حمو بربن دوي قلنا هادوي بربن اشبروان ايه ودور بخلكير نما تقدادن يا اخي برب خلكير نما بابو قالي خلكير شوتي ايه ودور منانو اباكيتنا بدفينانو ابانا هذا شما عم بي بنزين عم بي که کادر کسی کو نکارن بدن یعنی بازرگانین کو روشوان نباش کسی دکاندارین کو نکارن پرین کو هاتنه فرض کردن نکارن بدن چه بوان دکن دیاره پیوندی دی ساعتیه برین گلک سپاس کادر خلیل ولاتیه کی جقامش لو کو بخواجی بازرگانه دکانداره گلک سپاس جبو بشدار بوناته گروپین چکدار یم به سر ترکیه و لباجار سریکانی روژاوه کردستان برانبری گوجمه پره کالمیرک سربست بردا جدرک خوجه راگهاند کو گروپا چکدار یا بناو المعتصم یا پشتیوانکری جالی ترکیه و برای هفته که ولاتیه که هفته سالی جگونده اونیق الهوا لگوندوار زرگانه رواندو بو وکه همان جدره دا دیار کرن کو او کالمیره کواتیه رواندن و زندان کرن جالی گروپا نوهاتی برانبری 5 میلیون لیرین سوری هاتیه سربست بردان ایرو 2 سال لسر کشبارکرنا خباتکارکی کرد خودان رول ده خدمتا دوزا کردی و ریبازا برزانی نمرده ده بویرکه هاتو چونه ده لدورا آلیان یا روژاوای کردستان در باستبن کار و خباتاوی ده وی راپورتی ده دروژێکە وەکە ئیرۆدا خەباتکارێکی کورد خۆدیرۆل لە دەڤەرە ئالیانیا ڕۆژاوای کوردستانی di nav rifên Partiya Demokrata Kurdistan Sûriyada û yekîtiya xwendevan û ciwanên Demokratê Kurdistanê Rojava de dê bûyereka hatûn û çûnê de jiyana xweş destda.
جوانی کورد خباتکار لەزگین یوسف ئەندامێ شاخی ئالیان یەکیتیا خوندەوان و جوانی دەموقراتی کوردستانی ڕۆژاوا دەبوویەرێکە هاتون و چوونێدا بەریا هەفتیەکێژ دیرۆکە ئیرۆ بێ دژواری بریندار بوو پشتیکۆ هەفتیەکێن لە نەخۆشخانەیە قامشلۆ دەما هەولێن ڕزگارکردناوی و دیتنا چارەسەریە ژاریە بزیشکان ڤەهاتکردن لێ دەستێ قەدەرێ درێژتر بوو ژیانە خۆش دەستدا لێ زێدێخوا گوندێ کەڤرێدەنا یە لە دەڤەرە ئالیان بە خاکێ هات سپارتن لەزگین یوسف ئەندامێ شاخی ئالیان یە پارتیا دەموقراتا کوردستان سووریا یا پەدەکەسی بوو هەروەها جهێخوا وەکو ئەندامێ شاخی ئالیان یەکیتیا خوندەوان و جوانن دەموقراتی کوردستانی ڕۆژاوا دیگرت لەزگین جوانێکی پرچاڵاک بوو ژمالباتەکە نیشتمانی کوردپەروەرە دەستپێکا جوانیا خۆڤە تەڤلیرێزن پارتیا دەموقراتا کوردستان سووریا بووە و بیر و بەهوەریên wî برێبازا کوردایەتیە رێبازا بارزانیە نمر پر بەهێز بوو گۆتار و هەلبەس jî دنویساند نحن الكرد أبناء غوتي وهوري وميديا سابق الحضارة قبل الأمم أبناء آمد ومهابات وهولير أبناء المروءة والشجاعة والكرم أكراد كرد سفراء المحبة والسلام لەزگین خوندەکارێ زانکۆیا شاما پایتەختە سووریێ بەشێ وێژەیە عەرەبی بوو دێ ساڵە خۆیە دوان دەبوو ji ber destpêkirina şoreşa Sûriyê û rewşa şer xwendina xwe rawestan bû. Sala 2019 li ser vexwendina şaxê aliyan yê Partiya Demokrata Kurdistan Sûriya Encûmena Xwecehiya Bakrewan Nesreddîn Birhik ya ser bi enekesê ve beşdarî dê vejandina salvegera yekem ya koça dawî ya xebatkar lezgîn dekir. Dê salvegera yekem ya koça dawî ya lezgîn de hevalên rêwrê baza wî dost û hevalên wî seredana gora wî li gundê kefrêdana kir têde gotarek ji aliyê şaxê aliyan yê pedekesê ve hate xwendin Gurzek Gul li ser gora wî hate danîn. ڕاستی خۆرتێکی هالۆ جوانێکی هالۆ ئەندامێکی مێ بڕاستی چالاک بوو دەرچوێ زانینگەها شامێ بوو بەشێ زمانی عەرەبی بوو مامۆستای زمانی کوردی بوو بڕاستیژی لەزگین گوندێ دەڤەرە ئالیە هەمووژی دبستانی وی بوون خۆرت و کەچێمە هەمووژی سەردەستی وی هاتنە فێرکردن کەسێکی دخواست دائیمەن و ملەتی وی پێش بکەوێ و دخواست و پارتیایی پێشکەوێ بڕاستی ئەتعابی وی گەلک جەمە هەنە لەزگین یوسف جێ خەلکێ گوندێکە ڤرێدەنا یە ناوچەیە چلاغەیە ji dayîkbûyê pêncê meha yazdan sala 1983 bavê du zarokan bû piştî koçbarkirina wî bi çend mehan kurekî wî yê din hate dunyayê û navê lezgîn lê hate kirin Elî Umar Ez Kurdim gurê hebûnim dayîka mirov li gerdûnim pêşmerge بله تماشاوان هێژا به وی ئەوەیە ئەم گشتن داویە بولتەنە خوا هەر شاد و بەختەوەر بن